ہر لہجہ ہے مومن کی نئی شان ہر لہجہ ہے مومن کی نئی شان گفتار میں کردار میں اللہ کی برہان ہر لہجہ ہے مومن قہاریو غفاریو قدوسیو جبرو قہاریو غفاریو قدوسیو جبرو یہ چار عناصر ہوں تو بنتا ہے مسلمان یہ چار عناصر ہوں تو بنتا ہے مسلمان ہر لہجہ ہے مومن کی نئی شان نئی آن ہر لہجہ ہے مومن یہ راز کسی کو نہیں معلوم کہ مومن یہ راز کسی کو نہیں معلوم کہ مومن قاری نظر آتا حقیقت میں ہے قرآن قاری نظر آتا ہے حقیقت میں ہے قرآن ہر لہجہ ہے مومن کی نئی شان نئی آن گفتار میں کردار میں اللہ کی برہان ہر لہجہ ہے مومن جس سے جگر لالا میں ٹھنڈک ہو وہ شبنم جس سے جگر لالا میں ٹھنڈک ہو وہ شبنم دریاں کے دل جس سے دہل جائے وہ طوفان دریاں کے دل جس سے دہل جائے وہ طوفان ہر لہجہ ہے مومن کی نئی شان نئی آن گفتار میں کردار میں اللہ کی برہان ہر لہجہ ہے مومن سبحان اللہ